بله تماشاوان امروز ریکفتن که کودناو برا مظلوم عبدی و احمد شرع دهاتی امضا کردن لگوری و ریکفتن خالد کومج و را گوتن امی زیادتر سر وی که بسکردن که هم بزنن بن اف خالد کو هاتن ریس کردن 8 خالندنا و وان خالندا چه تدایا جبو کرد چه تدایا جبو سوریه چه تدایا او ریکفتن لسر چه بنگاه که هاتیا کردن و هفکاری مال دیسک روجاوی کردستان ادیتوری روداوی رئیس خالد محمد خالد جمیل محمد به مرحبا کاک خالد دم باش تو بخیر بسر شوان تو خال همو خواندن یان ریکفتنی تا چه داشتید؟ 8 خالن باشه نرین تا بشوی که گشتی لسر چه بنگاه که ببارات ریکفتن هاتیا کردن باشه همش سر خال بخوام بنارينا من اف ريكفتن نج برخوف هاتيه قالك دانوستاندن هاتنا كرن و امزا كرن افي ريكفتن يجي هلبت مظلوم عبدي فرماندارية هيزن سوريا ديمقراطيك وريفابريا خسر وانجمن سوريا ديمقراطيك مسدي تف اقادارن كو جبرجونديا نافچين باكور رجلات سوريا وروجافاي كردستان جديد نافده بأوايكي كو افري كفتن هلبت و اريني بيديتن يعني تو اريني دبيني از اريني دبينم ودبينم كو غاوا دفي قناخه دي هری باش کو پیوست بو بهاتا کرن د دما خود و د جهه خوی تایبت دهاتی تشتکی باش تیدیت باشه گلک بحثا وی که دهاتا کرن کو حسده به بش جارتشا سوریه به همان تایبت مندیا خو تشتکو سنت دتونه اوا یک دو بیجا همو سازی سربازی و سیویل به تولی دولت سوریه ببد و تشتک دمینه لنافتیان روشاره شخوا اف خالن گشتین هاتن نویساندن هورگلی نوان جهنه او هورگلی لگوری وان خالان و بین دستنشان کرن و دیار کرن او نابی جا کو و حسده چکین خورا دست بکه دبیجه دمج تفلیبون اف تفلیبون نای و واتی کو او شروان حسده کل لدير الزوري يان لقامش لوي وهر الاشكريه خو للحما يان حمصيان الحلبي بك هسدي هل بدماكو اري كريل سيرفيري كفتني بقوتنا دمج بواتياكو هسدي جروجا بيشيدجي دبيجا امي نافچين خبري فببن باوايكي كو راست دستلاته كنافنديجي هي هبه حكومداريه كنافندي هبه لي تايبتمنديه كان نافچين باكور رجلات سوريه دست ريفبريه وخسر وحسدي هبه وبشترا هورغلي وبلاف بن وبهتر افتش زلال ببن برد گوتن تایبتمندی حسدی ببینه دنا و ارتش سوریه دا اف تایبتمندی ما بس چه بو اف تایبتمندی دیگر رکفتنی دهات یا پاراست اف تایبتمندی بنارینا من بگوتنا کت بیجه دمج بشک جی و پاراستی به با آوایی کی نشان همه سرکی این هزا که بونو من ناوا و مارشا جلوبرگن و کد بیجن لوگونه او تشتانه یعنی تشتکی وصل ببین اشخوا د چارچوبه ارتش که گشتیه سوریه ده نما پیوستی بوان لوگو و ناوین تایبت هبش بو کنه به دو ارتش د یک دولتی ده یان لجر سیبرا یک دسلاتی لی تفلیبونا حسدی و بناوی ارتش سوریه بشخوا اف نارین اندن و بهتر زلال ببند روزین بید هر ریکفتن تیده دیاره کو حسدی و لنافچه خوب مینه وکو بشکیج ارتش سوریه دبکو ناوی فیلقه کی لی بکرن یان چند فرقیان بشک جارتش سوریه به دبکو فرماندهی و بر برناوی جهت دستی وان دابه وقت مظلوم عبدی فرماندهی ببینه یعنی یکی دون وقت مظلوم عبدی نگرینگه که علی ج حسدی خوابه هلبت فرمانداری حسدی دماکو حسدی قبول کریه ریکفتنه که وها امضا بکه ويتشتكي وها هبك فرمانداري او هلبت وند دستي هن هيزن دروي نافچين باكور رجلات سوريا به لبلي وج ناف ريزن حسدي بخوبو فرمانداري حسدي بخوبه لي بناوي نكو بناوي حسدي به بناوي ارتش سوريا وكتبيج فيلقه باكور رجلات سوريا وكجارك دهات بناف كرن تشتكي وها هبه فرماندارين وهيزيجي وج هزن حسدی بخوابه لبناوی ارتش سوریه. باشه اول شارچیوی هیزا که سربازی داو او مجرا کو مگو مجرا سربازی بو. یه در رکفتنی داتنی در شارچیوی سربازی دانیه. بحث اندک پرسنجواکی سیاسی. سیویلجی. او سیویلجی دیگه.
چاوایە کۆ دەڕێککەفتنە فەرماندەیە گشتی هێزەکە سەربازیدا بەحسا سبەر ڕۆژێژ تێدا هەیە بۆ نمونە دەبێژە بە تو ئەوەیەکە نابە ڕێکلامێک ji بۆ جوداخوازی یا تشتێ وها بێت بەێ ji ber ku pêwîst bû xaleka wiha di rêkeftineka wiha de bêbicîkirin ji ber ku gelek kesên ku kar dikin ne ji berjewendiya Rojavayê Kurdistanê jî û Kurdên Rojavayê Kurdistanê û Sûriye bi giştî jî ku her Kurd tometbarin bi wê yekê ku cudaxwazin û cudakarin û dixwazin Sûriye parçe bikin ji bo rêgirî ber vê gotagotê bêkirin pêwîst bû xaleka wiha bê destnîşankirin ji ber ku ew cudabûn yan parçekirina ku tê gotin gotagot li ser heye wê helbet bi hêzê û bi çekan be ji ber vê yekê girîng e ku aliyê çekdar weke hêzên Sûriye Demokratîk ew vê xalê destnîşan bike ne tenê aliyên siyasî ji ber ku parçekirina Sûriye bûye xalek berdewam tê gotin li dijî Kurdan jî tê bikar anîn bi vê yekê rêl ber vê gotagotê jî hate di xalekê de behsa Kurd hatiye kirin peyva Kurd tê de ye dibêje Kurd beşeke resan ji civaka Sûriyê ne ev erêniya ji bo Kurd yan jî heman gotina nûnerê Sûriye li Neteweyek bû hebû Beşar Ceferî got nebijin Kurdên Sûriye bijin Sûriyên Kurd ev Sûriyên Kurdin yan Kurdên Sûriye li vir Kurdên Sûrî ne Kurdên Sûrî wekû çawa em dibêjin li Herêma Kurdistanê Kurdên Iraqî Kurdên Iraqê li wir jî Kurdên Sûrî ew benda wê digihîne ne ku dema tu bê ne binarîneke siyasî lê binare li gor hest û nestên xwe li gor dirişman ji xwe tê bêje em Kurdistaneke yekbûyî dixwazin lê tiştê pêkan tiştê mumkin ku pêwîst e bibe di demeke niha de di qonaxeke wiha de ji bo ku alozî û astengî dernekevin li pêşiya aliyên siyasî yên Kurdî bi taybetî û aliyên çekdarî jî yên Kurdî girîng e gaveke wiha bê avêtin ku Kurd pêkhateyeke serekene civaka Kurdî civakeke resene wekû pêkhateya duyem di Sûriye de mafê wan wekû Kurd pêwîst e parastî be ew maf jî gelekin yek ji wan mafa nasname Kurdeke li Sûriye de jî pêwîstiya wî bi nasnameyê heye bi regeznameyê heye mafên xwendinê û xwendinê roşenbîriyê gelek mafên din hene nûnertiya di wezaretan de nûnertiya di parlemanê de gelek mafên din hene wekû aliyên Kurdî wê bên hejmartin di xaleke din de dibêje piştî ku dibêje Kurd beşeke rasa ji civaka Sûriye ne dibêje mafên wan bi temamî di destûra Sûriye de yanî li gorî destûra Sûriye mafên wan bêne misogerkirin ştek wisa ne belê di destûrê de yan dibêje li gorî destûrî dibêje mafê wan yên destûrî mafên destûrî yê welatînameyê heye ez bipirsim ê de ev destûra kîjan destûr destûra komîte niha hatiye amadekirin vê binivîse ev komîteya ku ji aliye hem Hesedê û rêveberiya Xweser û ene kesê ve ji hatû bir radkirin dibêje ev komîteya ku di kongreyekê de hatiye helbijartin destûrê binivîse ev kongreya yek pêk hate bu tu pêk hate têda nebûne yani ev komîteya de bikare be destûreke datmend datperwer binivîse ku li gorî vê destûrî tu mafên Kurdan bi dest ji xwe helbet dema ku destûrek bê dariştin û nivîsandin ku Hesedê û rêveberiya Xweser û Mesedê û aliyên Kurdî yên din jî yên wekû enekesê ew jî aliyekî Kurdî ye dema ku razîbûna wan li ser wê destûrê nebe helbet ji mafê wayê kurid bikin û ji mafê wan e ku daxwaz bikin nerîneke din li wê destûrê bê nerîn lê dema ku bejdarbûna wan weke nûnereyatiya aliyê siyasî yê Kurdî jî di dariştina wê destûrê de hebe hingê wê xalên taybet bi Kurdan jî hebin di nav wê destûrê de dema ku Ehmed Şerع weke serokê Sûriyê bû qonaxa goyes hate destnîşankirin her bi xwe ragihand helbijartin dêbê nekirin lê belkî 4-5 sal pê biçe heta ku helbijartinek tê kirin wisa bû lê ji bo cîbicîkirina vê rêkeftinê kêmtirî salekê dem hatiye danî heta dawiya îsal tu bêya rêkeftina bi temamî bête cîbicîkirin wata belkî heta dawiya salî destûrek nehete amade kirin rêveberiya Xweser bi hemû saziyên xwe serbazî û sivîl ve tevlî dewleta Sûriye dibe bêyî ku mafên destûrî carî hebin nerîna tel ser vê çi ye ew tevlîbûn her gavin pêwîst jê re hene bênekirin û wekû zanyariyên berîn ha min pêwendî bi kesên yasanas re jî kir û ew jî wê tevlî wan danûstandinan bibin di vî warî de
گاون تین آویتن دواره بجداربونا دارشتنا دستوری جی و دواره آمادکاریین کو پیوسته بینه کرن جبوی جیبجی کرن آوان خالان جیبجی کرن خالان جی هل بدما کو جالیه دستوری و هن نرین هبن یان خالن هبن بین رد کرن نایوی واتی کو خالن دن نین جیبجی کرن وکو سازی و دزگهن سیویل سازی و دزگهن لشکری و سربازی چه خالا کو گرینگی په هب وکو نرین چه خالا کو گرینگی په هب او پیوسته به جیبجی کرن پیوسته نه گریدان بخاله کدن و کنهات و دمیده زحمت به جیبجی کرن افجی هي وكو برين هام بيوندي بكسن شارزارد في واردو وكسن كو بجدارن دوان دناف وان كوميتين كونها آمادكاري جرتي كرن لروجاواي كردستاني كو كار لسر تكرن جبو جيبي كرنا وبجداري بونه دي جيبجي كرنا فان خالان دي كيجان كوميتي اف كوميتيا كو فان خالي فيري كفتني جيبجي بك يعني كوميتي کارتی کردن لسر چه کردن کمیته تایبت به ریوبریا خسر و حسدی و مسدی کو بکاربن وان خالان هورگلین وان خالان بنویسینن و کار لسر او رکفتن ده دلگرانیین هرتمی کو هبونین امنی تایبتی جالی ترکیه و سر روجاوای کردستان ده کیم بکن یان ده نهیله بنارينا من شخوش برفيه كي أزبيجم أف ريكفتنا كأرينية جبركو ريجرية لبيشيا تركيا بك كو نما وانقا فامك جبركو دولتك نها هي أو دولة دسلاتا وينا لسر همو زفيا سوريا هي ببراني بتايبتي نافجي روجاواي كردستاني بشتي ريكفتني بفيه كي نما جمافي تركيا جالية ياسايا ناف دولتي في كو في دستي ورداني دوان نافشي عند بك كو هسدي بخوجي دبه بشك جه هزن سپایا سوریا ارتش سوریا یا فرمی لبرابر وی کیجی او گروپین چکدارین کل بنداوا تشرینه و پرا قرقوزاقی او بخوجی ببون بشک جه ارتشی لی پابند نبون بوی کی کو پیوسته ایریشو گفو هرشا گفل سر نافچین و نافچین پیوسته کنه هاتا کرن بوی کی هلوستا ترکیه لاواز دبه لهمبر تشتي يكون هذا هندري سوريا تشي دبا بنارينا من لغوري فيري كفتني وتركيا نبوي خرطيه بكاربه ودستي ورداني بك باشا ام بردوام جه برپرسين امريكي دبهيزن كود بيجا او لقال حسده پشتیوانیا و بردوام دبا حسده هفباشا وكوانيا جرينجا دشر لدجي داعش و ترور ده واجه سازين سيفيل بين الراداسكرين يك جوان گرتيگهن گرتیگه اگر راداس شامی بینکرین کو داعشی تیده هنه بدمه پشتگیری امریکای بو سازین کردی کم نابه یا گرینگتر کو ام بیجن گلو مظلوم عبدی جبر خوف ریگرتی چوی شامی امزکریه یانجی بشیورمندی لگل امریکان و هفپیمانیان اف دولتی جبر کو دما بینن دولتک وکا اوکراینا نکاری بو تگاوی باویجی ببی رازی کرنا امریکا و ببی اری کرنج امریکای چاوا امی بین وکو هیزکه وکو حسدی کو ندولتک سربخویه ويقافا كيبابيجو او هفبيمان الجل امريكا والجل هفبيمانيا انا دولتي امريكا هي بريطانيا هي المانيا هي فرنسا هي بنارينا من هيزن سوريا ديمقراطيك بفرمانداريه ومظلوم عبدي وكو كسايتيه خدي باندور ونكاري باقافا كوها بافيجا الجل حكومتها نافنديه شامي اجر جلوبا كسك ج هفبيمانيا انا دولتي بسروكاتيا امريكا ورنقرتبا جبر فيكي و امریکا آگادار بکو اف هزهان و بچه آوای تفلی ارتش سوریا نو باشه